نان آسان پہ کار آسان۔ نان آسان پہ کار آسان۔ شیکن شیر و پتگیں نان ملکموت۔ وابارا وپائے بوتیں، کرگوش چہ کلات ءَ رستیں۔ وابارا وپائے بوتیں، کرگوش چہ کلات ءَ رستیں۔ گز ءَ روک مان بوتیں، پہ وت بوت۔ دل ءَ گوں واجہ ءَ جم کن، برے کدیمان کم کن۔ دل ءَ گوں واجہ ءَ جم کن، برے کدیمان کم کن۔ وت ستا و گلا۔ وت گلا پیمازے بو ءَ کنت۔ ہچ نہ دیستگ بیت بچے، نام کتہ لوہر مزار۔ ہچ نہ دیستگی بیت بچے، نامی کتہ لوہر مزار۔ نیم بزوارا بزے بوت، دوشگا بارے سری برت۔ آ کہ گرنت نہ درنت۔ کچک وکیت، کچک وکیت، کاروان وتی راہ ءَ روت۔ ڈولکو مبو، ہوا مکن۔ ڈولکوے مبو، ہوا مکن۔ ہما ہبر بکن کہ دپی داریت۔ چم پہ وتی عیب ءَ کور انت۔ مہلباں گرمبگو مکن، لال تاکاں گوات برنت۔ پگے بار، پگے لنٹاں مش۔ لوگ ءَ چہ نیزگاری نامی میزوز خان۔ کلاگ ءَ دگران ءَ کلاگ گپت، وتی کلاگی بوت۔ دل ءَ پہ واجہ ءَ عیب مان نیست۔ در مورد پدگیری چے گوشیت؟ انچائیں پدگیر و نکالے پہ انسان ءَ جوان نہ انت۔ اسپ ءَ وتارا نال کرت، کٹک وتارا میہے جت۔ گولو شت کپک ءِ رواجاں، وتی رواجی بے ہیال کت۔ در مورد مصلحت گوشی، مصلحت ءِ باروا بلوچ راجی پکر چش گوشیت، نانے کہ لٹ در کئیت، دست کس نہ سوچیت۔ گولو حرام، آپشکی ہلار۔ یک شکاری ہلار، یکے حرام۔ مار بمریت، لٹ مپرشیت۔ در مورد صبر و اشتاپی چی گوشنت؟ صبر و اشتاپی ءِ باروا بلوچی راجی پکر چش انت۔ صبر ءِ بن شیرکن انت۔ اشتاپیں کار ءَ پاد پلار ءَ اڑیت۔ در مورد وطن دوستی، وطن دوستی ءِ باروا بلوچ راج لیکو چش انت۔ واہ وطن ہشکیں دار۔ ساہ دئیگ سکیں، چشیں جاگہ حقیں۔ اتپاک، اتپاک و یکوئی باروا بلوچ راجی پکر بچاریت۔ چاپ یک دست ءَ توار نہ کنت۔ یکی پتر ءَ گوات بارت۔ ہرے ہرے کاسگ پرے۔ در مورد تجربہ گوشی، تجربہ مستریں علم و زانت انت۔ چہ تجربہ مستریں استاد ہچ نیست۔ بلوچ راج اے گواچنان چش ماریت۔ پیرین ءَ چادر ءِ لمبا بند۔ مچ ءِ سر ءِ مرد چماں کپ ءُ بیا۔ پیر بئے میر نہ بئے۔ منی سر 210 دیگ ءَ گرستہ۔ در مورد دزی ءُ بدکاری، دزی ءُ بدکاری ءِ باروا بلوچی سنگ چش انت: دز ءِ مات ہر روچ پیگ نہ پچیت۔ دست مزور، دست مزور، دل ملرز۔ دست مزور، دل ملرز۔ تی گوک دز انت۔ زارے اگہ بے جورا منہیت، مبی سیرے، ہم عاقبت یک روچے زیریت۔ منتوارم واجہ، تا ہمدا، باریں چی چی شما۔ السلام علیکم۔ واجہاں، اشتر ءِ بنجاہ ءَ سورگ نہ ردیت۔ تولگ ءَ انگور نہ رسیت، گوشیت ترپش انت۔ آپ ءِ ٹپ ہشک بیت، روگن ءِ ٹپ پراہ روت۔ بیر گوں لگور ءَ بات، لگور ماں ملک ءَ بات۔ کروس نہ بوتگ ءُ بام ءَ داتگ، نکینک نہ بوتگ ءُ ہیکی وارتگ۔ کروس نہ بوتگ ءُ بامی داتگ، نکینک نہ بوتگ ءُ ہیکی وارتگ۔ مال صدقہ انت، مال صدقہ انت، سرانی سر بچن انت بادشاہاں شادیانی۔ بچ انت شادانی، پہ بچ انت شادانی۔ مال صدقہ انت سرانی سر، پہ بچ انت شادہانی۔ عیب چہ باسکان انت، گوشیت کمان تیر نہ بارت۔ دپ گوہ مہ وارت، لپارگیں گوک ءَ توار نہ کنت۔ دپ گوہ مہ وارت، لپارگ گوک ءَ توار نہ کنت۔ آپاں کوانٹ لرد کن انت، رند ءَ جروٹ مان بنت۔ گوزیت امروز رگامانی، گریب ءُ شاہ ءُ خارانی۔ بور گوں ما چوریگاں زوال بنت، جن گوں راکوتاں عاقلیں مرداں۔ دست نہ رسیت سیال ءَ، جنت بکال ءَ۔ ڈہل ءِ توار چہ دور ءَ وش انت۔ ہر کس وتی بست ءَ لوٹیت کہ وت کشار بکنت۔ منتواراں واجہ۔ چندن ءَ بتل تنک ما ونتے پر شما۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شد ءَ مرد گوں مزار ءَ میڑینتہ۔ ہستی ءَ گلامے شریں، نیستی ءَ ملوکے گریں۔ ہستی ءَ گلامے شریں، نیستی ءَ ملوک ءَ گریں۔ آرگاں جاہے بن سنگاں چہ وت ءَ کم کن انت۔ جوان تئی ندر انت، بور ءِ پشت ءَ پگاں بند۔ جوان تئی ندر انت، بور ءَ پشت ءِ پگاں بند۔ شکر مہ چلتنیں یاتاں انت۔ تو زر پہ کتلدار ءِ نام، تو زر پہ کتلدار ءِ نام، مال گور ءَ، مال گور ءَ، مال گور ءَ گوشت گامیش ءَ سگتا۔ مال گور ءَ گوشت گامیش ءَ سگتا۔ گور کٹی پہ گروہ ءَ، آخر مال بادشاہ ئیگ انت۔ ڈم شودی بنت، صاحبی سیراں یات کننت۔ مال پہ اڑ ءَ مچ نہ بیت۔ مال پہ اڑ ءَ مچ نہ بیت۔ شال ءَ پوش، شالک ءَ مہ شموش۔ ہور گواری کہ منی نگن یکے، ہور نہ گواری کہ منی نگن یکے۔ نوک کیسگ ءِ وام ءَ مکن۔ چابک چہ گز ءَ، اسپ چہ گوز ءَ۔ چابک چہ گز ءَ، اسپ چہ گوز ءَ، ہر کسی نہ تاچیت، آئی جن بے بلا چوش۔ مات ءِ لوگ کہ خپگی انت، مردم پہ وت ءَ کاسگے بچنت۔ داتگیں زر ءُ دزبدلیاں ہر با روچے دئیگی انت۔ ہر با روچے دئیگی انت۔ چہ کباہ ءَ کلاہ دزگ بیت، چہ کلاہ ءَ کباہ دزگ نہ بیت۔ آ کار کہ زر نہ کنت، ہچ محرم شر نہ کنت۔ تورگ چہ گوالگاں گیشتر دار انت۔ تئی مدگ گزا انت۔ وارتگیں دان ءُ رپتگیں مرد کس ءَ را یات نہ بیت۔ لباں کلات ترینتگ، ہشکیں رزا پش کپتگ انت۔ مدے گریبا، مجن گریبا۔ آہرا و شر کس نہ دیست کہ کٹی 19 ءُ ہرچی 20۔ دوستی وتی جاگہا، بلے حساب حساب انت۔ گنج بے رنج نہ بیت۔ لوگ ءَ سوچ پر ہرید انت۔ لشکر ءِ جنوک آباد بیت، بلے لاپ ءِ جنوک آباد نہ بیت۔ نان ءِ دئیگ سک انت، بلے سلاہ ءِ حق انت۔ گوزیت امروز رگامانی، گریب ءُ شاہ ءُ خارانی۔ زر ءَ شیر ءِ پونز گپتہ۔ سیال ءِ چیز پہ بدل انت۔ مال ءَ گوں واجہ ءَ عہدے ہست۔ پنڈوکی ہستیاں لال کمیت پہ زور نہ بنت۔ اے ڈولیں لہتے بتل بچاریت، سر ءُ سنگ مڑینگی چیزے نہ انت۔ سر گوں سنگ ءَ سر بیت، مازی چہ گوشاں در بیت۔ اے دمبگے نہ انت پیلکی۔ کور بوجگ ءِ جاگہ ءَ کچ جنت۔ دستے گوں ہر ءَ نہ رسیت، کرگ جائیت۔ زور ءَ پہ چیر ءَ برزی۔ ساد ہمود سدیت کہ باراکتر انت۔ لوہیگ جوش کنت، وتی لنٹان سوچیت۔ مور پہ چرپی ریچیت۔